apprendre comment dessiner une chaise en 3D sans avoir besoin des mesures dans la fenêtre 2D. On doit absolument avoir un trait comme un trait de base pour la 3D. Et voilà, il ne reste maintenant qu'à faire raccorder et ajuster les traits qui sont invisibles. Maintenant, il ne reste qu'à assurer la chaise. Voilà, bien. مرحبا بكم معنا في هذا الفيديو اللي كيتحدث على لا فورماسيون اون اوتوكاد. اليوم جينا باش نعطيو ادق التفاصيل على هذه لا فورماسيون بالنسبه للناس اللي مهتمين بهذه الدوره التدريبيه. خليكم معنا. La formation de l'AutoCAD est une formation professionnelle continue, approfondie, certifiée et 100% pratique, tout simplement parce qu'il s'adapte aux besoins du marché. C'est-à-dire que la formation أقل من كلنا نقولوا عليها بأنها formation خاصة بالاحترافية في برنامج الأوتوكاد، بحيث غنتمكنوا ان شاء الله في نهايه الدوره من اتقان الاوتوكاد بطريقه احترافيه مهنيه. باش نتعرفوا اكثر على لا فورماسيون اجيو نكتشفوا جميع البروغرام. فالدوره التدريبيه كتنقسم لثلاثه ديال المراحل، 3 فاز. في المرحلة الأولى واللي هي بالنسبة لنا المرحلة البدائية في الدورة التدريبية كنتمكنوا فيها من الانستالاسيون ديال اللوجيسيال، لو كراك ديالو، لو روندر اوتوكاد كلاسيك، كذلك كيفاش نقدروا اننا نكونفيرتيوه لإن فيرسيون انفيريور، كذلك كيفاش يمكننا نكسبورتيوه en PDF, DXF ou en image JPEG ou حتى les autres formes comme OPS أو 3DS. ثم كنتقلوا مباشرة للاشتغال على لي زانترفاس وكيفية إتقان لي باغ دوتي. من بعد كندخلوا شوية في لا تكنيك، كنتقلوا مباشرة لا فاز الثانية اللي هي لا تكنيك دو ديسيني ان بلان ou des plans dans l'AutoCAD. كذلك reproduire un plan depuis un papier échelle ajusté au format. كذلك كنتعلموا comment on peut créer des symboles dans l'AutoCAD en bloc. كذلك كنشوفوا des techniques de calculer le quantitatif, les mesures, les longueurs, les périmètres et les superficies. كذلك كنتعلموا comment on peut créer une légende, des tableaux avec des symboles, des illustrations, des quantités de produits. وفي النهاية كنختموا بلا mise en page, le cartouche et comment imprimer à l'échelle depuis l'AutoCAD. بالنسبة للمرحلة الثالثة وهي المرحلة المهمة هي la phase d'évaluation اللي تنخدموا فيها des séries des exercices اللي كتكون à la base des réels projets باش نكونوا opérationnels في اللوجيسيال. بالنسبه للانواع اللي عندنا في هذه الدوره التدريبيه فعندنا نوعين ديال فورماسيون. بالنسبه لا فورماسيون اون جروب فهي كتكون فورماسيون ا ديستانس، وكنا كنعرفوا بان لا فورماسيون ا ديستانس تي فورماسيون فليكسيبل، التوقيت ديالها تيكون de 8h jusqu'à 10h de la nuit. بالنسبه للنوع الثاني اللي كتكون سور ميزور فهي كتكون على حسب كيف ما قلنا لو بلانينغ، ادابتي لو بلانينغ ديالكم. ça peut être cours du soir, cours du jour,
s'il s'agit d'une formation pour entreprise l'emplacement ديالها في قلب l'entreprise أو كذلك à distance. بالنسبة للناس اللي كيشوفونا pour la première fois ما يترددوش في الضغط على زر الاشتراك وتفعيل الجرس، لأن مرة كتكون الإفادة عبر قناة سناء قناة. كذلك بالنسبة للناس المهتمين بهذه الدورة التدريبية أو هذه لا فورماسيون بروفيسيونيل في أوتوكاد فيمكن لهم أنهم يقوموا بالتسجيل المباشر عبر الموقع لموضوع في صندوق الوصف. مرحبا بالجميع.